پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سرکار گچین کاری کنائینگ ءِ ترس ءُ بیم ءِ آماچ ایں۔ آ ترسگ ایں کہ ما گچین کاری ءَ سوبمند بئیں، منا چہ راہ ءَ دور کنگ ءَ ہرچ وڑیں کوشش کنگ بوگ ءَ ایں۔ من نزاناں ما جیل ءَ باں یا ڈن ءَ، بلے پارٹی گچین کاری سوبمند بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ غدار وطن مینار پاکستان ءِ وڑیں پلگاریں جاہ ءَ وتی دروگ ءِ واستہ کارمرز کنگ ءَ ایں۔ پاکستان ءِ ہلاف ءَ کار کنوکیں ایجنٹ مینار پاکستان ءَ جلسہ کنگ ءِ اجازت دئیگ مہ بیت۔ پیسرا امریکی لابی فرماں چہ حقیقی آزادی بگر۔ پی ٹی I گچین کاری معطل دارگ ءِ سرا سپریم کورٹ ءَ رجوع کتگ۔ پی ٹی I senior راہشون اسد عمر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ پنجاب اسمبلی ءِ گچین کاری ءِ معطل دارگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ سپریم کورٹ ءَ پٹیشن جم کنائینتگ۔ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ اسپیکر پنجاب اسمبلی سبطین خان ءُ اسپیکر خیبر پختونخوا اسمبلی مشتاق غنی ءَ ہواریں آئینی درخواست جم داتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ نوں آبادی ءِ کنٹرول کنگ ءِ واستہ سنجیدہیں گامگیج زورگ کپیت۔ ملک ءِ برجاہیں مردم شماری ہدف ءَ چہ دیمتر ایں۔ نوں 12 کروڑ 70 لکھ مردمانی مردم شماری کنگ بوتگ۔ مردم شماری ءِ سرا 34 ارب کلدار ہرچ ءُ درچ بیت۔ نوں آبادی ءِ کنٹرول کنگ ءِ واستہ ہاسیں گامگیج زورگ کپیت۔ مریم نواز ءَ عمران خان ءِ ہینڈلرز بے نقاب کنگ ءِ فیصلہ کتگ۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ چیئرمین پاکستان تحریک انصاف عمران خان ءِ بیانیہ ءِ ہلاف ءَ وتی حکمت عملی ٹہینتگ۔ چیف آرگنائزر مسلم لیگ نون مریم نواز ءَ تنظیمی کنونشن ءُ عوامی اجتماعات ءَ درستیں حقائقاں مہلوک ءِ دیما ایر کنگ ءِ فیصلہ۔ تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ اسلام آباد ءَ جم بوتگیں پنچ مقدمہانی حفاظتی ضمانت منظوری ءِ واستہ لاہور ہائی کورٹ ءَ پیش بوتگ ءُ بیان داتگ کہ آپریشن ءِ نیام ءَ منی لوگ ءِ سامان دزی کنگ بوتگ ءُ آمید گس ءَ پنجاب سرکار 28 مارچ ءَ اے بابت ءَ وضاحت ءَ گوں پیش بوہگ ءِ فرمان داتگ۔ سینئر سیاستدان ءُ قانون دان بیرسٹر اعتزاز احسن ءَ گوشتگ کہ سپریم کورٹ الیکشن کمیشن ءِ منطق ءَ نہ منی، اٹارنی جنرل ءِ استعفی دئیگ ءِ فیصلہ شرف ءُ عزت والا فیصلہ ایں۔ سینئر سیاستدان ءُ پی پی ءِ راہشون بیرسٹر اعتزاز احسن ءَ گوشتگ کہ ہچ ادارہ سپریم کورٹ ءَ مکن کت نہ کنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ صدر پاکستان آئینی دائرہ ءِ تہا بہ بیت، عمران خان ءِ کٹ پتلی جوڑ مہ بیت۔ صدر پاکستان ءِ نیمگ ءَ چہ مزن وزیر شہباز شریف ءَ نبشتگیں نمدی ءِ سرا رد عمل دیان ءَ آئی ءَ گوشتگ کہ آئین ءُ قانون شکنی کنوک عہدہ ءِ سرا مسلط ایں۔ آ ساری ءَ عمران خان ءِ گور ءَ چہ ناشرکاری بابت ءَ پسو بزوری۔ الیکشن کمیشن ءَ کراچی ءِ شش یوسیز ءِ ووٹانی دوبر حساب کنگ ءِ فرمان۔ الیکشن کمیشن ءَ کراچی ءِ بلدیاتی گچین کاری ءِ بے ضابطگی کیس ءِ فیصلہ شنگ۔ فیصلہ ءِ ردا شہر قائد ءِ شش یوسیز ءِ ووٹ دوبر حساب کنگ باں۔ شنگ کتگیں فیصلہ ءَ گوشگ بوتگ کہ فیکٹ فائنڈنگ کمیٹی ءَ جماعت اسلامی ءُ ریٹرننگ آفیسر ءِ فارمز چار ءُ ٹپاس کتگ اَنت۔ ریٹرننگ آفیسر ءِ نیمگ ءَ چہ داتگیں 11 فارمز ءَ گیچلی پدر ایں۔ کوئٹہ ءَ رمضان ءِ ماہ ءَ ہم مہلوک ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءَ چہ آرام نہ رست۔ مہلوک سلنڈر ءِ سرا افطار ءُ سحری تیار کنگ ءَ مجبور ایں۔ کوئٹہ ءِ ترندیں موسم ءَ مہلوک ہور ءَ ہوار سلنڈر ءَ گیس ءَ پر کناں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ مبارکیں ماہ ءَ ہم مارا ہچ وڑیں آسراتی نیست ایں۔ آ گوشتگ بائدیں مارا رمضان ءِ ماہ ءَ سرکار ءَ کمیں ریلیف بداتیں۔ کوئٹہ ءِ سستا بازار ءِ نام ءِ سرا مہلوک لٹ ءُ پل کنگ بوگ ءَ ایں۔ اے سستا بازار جنگ ءِ مول ءُ مراد مہلوک ءَ ریلیف دئیگ بوتگ، بلے ادے ریٹس ڈن ءِ نہادی ءَ چہ ہم گیش آں۔ ہما ککڑ ءِ گوشت کہ ڈن ءَ 700 ءَ رسی، کوئٹہ ءِ سستا بازار ءَ 750 کلدار ءَ رسگ ءَ اِنت۔ یک ہفتگی گران نیادی شرح 1.80 درسد گیش بوتگ، چریشی ءَ پد گران نیادی شرح 46.65 درسد ءَ سر بوتگ۔ ادارہی شماریات ءِ رد ءَ یک ہفتگے نیام ءَ 26 اژدری چیزانی تہا گیشی ریکارڈ کنگ بوتگ۔ ماشکیل ءَ طوفانی گواتانی سبب ءَ لین ءِ مزنیں دو کھمبا کپتگ ءُ چریشی سبب ءَ ماشکیل ءِ بازیں دمگاں لین ءِ سپلائی معطل۔ کلات ءَ رمضان المبارک ءِ بندات بوگ ءَ آرٹ ءِ تنگی ودی بوتگ، یوٹیلیٹی اسٹور ءَ روگن، آرٹ ءُ دگہ وردنی سامان بیگواہ۔ صحبت پور ءِ دمگ عبدالجبار کھوسہ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سک باز اثرمند بوتگ۔ ہار ءِ سبب ءَ بازیں لوگ کپتگاں، بلے انگت ءَ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ مہلوک ءِ مزنیں کساسے ڈن ءِ سرا کپتگ ءُ بدحالی ءِ زند گوازینگ ءَ انت۔ صحبت پور ءَ گوستگیں روچ ءَ بوتگیں ہور ءِ سبب ءَ شہر دگانی تہا، دمگانی تہا آپ انگت ءَ اوشتاتگ، چی سبب ءَ ٹرانسپورٹ روگ ءُ آہگ ءَ سک اثرمند انت۔ 20 سال پیسر بلوچستان ءُ سندھ ءِ بازیں شہراں ہمگرنچ کنوکیں گڑھی خیرو ریلوے ٹریک سرجم ءَ تباہ۔ 20 سال گوزگ ءَ پد ریلوے ٹریک بحال نہ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ گڑھی خیرو ءِ مہلوک ءِ واستہ ریل ءِ سفر وابے جوڑ بوتگ۔ جیکب آباد ءَ زورآوریں پت ءَ تیرگواری کتگ ءُ وتی دو چک کشتگ ءُ ویل ءَ پد مردماں ملزم گپتگ ءُ پولیس ءِ دست ءَ داتگ۔ 9 سالی ءُ 7 سالی چک جنگ ءُ کشگ بوتگ ءُ لاش سول اسپتال ءَ ہژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دیگ بوتگ۔